شمے حالا ای کہ عکس داتا، شمارا اگاں انٹرنیٹ ءَ دیگ بہ بی، شما ایشا چچکا بہا زیرے؟ اصلا ای عکس 11 ملین ڈالر ءَ بہا بوتا۔ اگاں شما رفلی اسٹیمیٹ بجنیں، تقریباً 2 ارب ایشی قیمت بیتے۔ شی علاوہ سک باز اے وڑیں عکس ہستیں کہ انچکا بہا بنتے۔ ای عکس ءَ بچارے، ای عکس 1.1 ملین ڈالر ءَ بہا بوتا، بزاں کہ 19 کروڑ ءَ تقریباً بہا بوتا۔ ای وڑیں عکس فوٹو سک بازیں کہ میٹاورس ءِ توکا ای بہا بوگا ایں۔ اگاں ای ویڈیو ءَ بچارے کہ شما ایشی چارگا ئے، ای تقریباً 69 ملین ڈالر ءَ بہا بوتا۔ مروچی ہمیشی بارے ءَ گپ کنیں، چون بہا بوتگاں و میٹاورس چی و فیوچر ءَ میٹاورس ءِ توکا چی بیتیں۔ Our company is now Meta. The company is changing its name to Meta. Social media behemoth will now officially be called the Meta Platforms. Company نے کہا ہے کہ وہ سوشل میڈیا سے آگے ورچوئل ریئلٹی میں اپنی پہنچ بڑھائے گی۔ چونہا فیس بک یک انچیں کمپنی، ایشی ءَ یک چیزے اپرچونیٹی گندی لازم بہائی زوری۔ شما دیستگا کہ واٹس اپ کم کم ءَ دیما روانا، فیس بک ءَ چارے کہ واٹس اپ دیما روگا ایں، پمیشگا فیس بک ءَ چونکو واٹس اپ بہا زو۔ انو فیس بک ءَ وتی نام مٹ کتا، تقریباً ایشی ءِ ورتھ انو 1 ٹریلین آئیں کہ آ فیس بک، انسٹاگرام، واٹس اپ، اوکیولس و بازیں کمپنی آئی توکا مرج آں۔ آئی ءَ وتی 17 سال ءِ کمپنی ءِ نام پرچا مٹ کتا و میٹا کتگیں۔ چونا مروچی ما ہمیشی بارے ءَ گپ کنگا ایں۔ چونہا ما بچاریں کہ وہد ہمینچو دیما روگا ایں، ای کمپنی لوٹگا ایں کہ ما یک میٹاورسے جوڑ بکنیں، یک انچیں دنیائے کہ آ ریالٹی نئیں و ما آئی ءَ ریئل جوڑ بکنیں، مردم ہمائی توکا برو۔ چونا میٹاورس ءِ ہما کہ لٹرل لفظی معنی، آئی ءِ معنی behind the world, behind the universe، بزاں یونیورس ءَ چہ ڈن بہ بیتیں۔ ما سک باز ایشی چیزے ایگزامپل دیتگاں۔ پیسرا ما چون کتا، ما پیسرا اخبار وانتا، بلے اخبار مرچی ما موبائل توکا وانگا ایں۔ پیسرا ما گیم کتا، بلے مرچی ما درائیں چیزاں ہمیں موبائل توکا کنگا ایں۔ یک حساب یا ای کہ چیزاں نیٹ ورک، ٹیلی کمیونیکیشن، موبائل، کمپیوٹر، ای یک راہ یاں کہ ما میٹاورس توکا برویں۔ میٹاورس سک باز چیز بنتیں۔ آئی توکا یک انچیں دنیائے بیتیں کہ صبح سرا تو پاد کائے، وتی اوکیولس یا کہ چشمائی چما کنے، تو ہمدا نشتگے وتی لوگ توکا دگہ دنیائے توکا روے۔ تو ہمودا زمین بیا زورے، زمین ایگزسٹ نہ کنا بلے ترا ہستاں۔ تو گد زورے، گد ایگزسٹ نہ کنا بلے ہستاں۔ کمیونیکیشن ءَ بگر، بزنس ءَ بگر، ایجوکیشن ءَ بگر، پمشکا مرچی ورچوئل ریالٹی بہ بیتیں، AR بہ بیتیں، VR بہ بیتیں، ہمیشانی گپ کنگا۔ چونہا ایشی ءِ میٹاورس ءِ چی ضرورت ایں؟ ما انو دیستگا کہ ایشی مستریں چیز ایشی کمیونیکیشن ایں۔ پیسرا اے بوتا کہ تو کال کتا، مردم نہ دیستگاں، پدا ویڈیو کال اتکا۔ نو کمیونیکیشن ایشاں انچوش کتا کہ مہلوکات فیل بکناں۔ مستریں چیزے کہ انچو مارک زکربرگ ءَ وتی میٹا وھدے کہ نام مٹ کو، آئی ءِ توکا ہمے داتگا کہ مئے مستریں لوٹ ہمیشی کہ مہلوکا زیادہ نزیک بہ باں۔ پیسرا تو یکے کال کتا، نو کہ میٹاورس ءِ تو توکا روے، آ مردم ءَ فیل کنے، آ مردم کیت۔ ایون کمیونیکیشن ہمینچو ایڈوانس بیتیں، آ مردم کیت تئی کرا نندی، تو آئی ءِ برتھ ڈے سیلیبریٹ کت کو کنے، تو گپے بیتیں، تو آئی گوما کت کنے۔ ایشاں اے چیز ہمینچو ایڈوانس کتا کہ آ کنگا کہ تو مردمے ءَ ٹچ کت کو بکنے، فیل کت کو بکنے۔ ایشاں سوشل پریزنس ءِ نام ای چیزا ہم داتا کہ تئی ہما کہ میٹاورس ءِ توکا تئی ایموجی جوڑ بیتیں، تئی کارٹونی جوڑ بیتیں۔ او آ کارٹون یا کہ آ ایموجی ہمینچو ریئل بیتیں، ترا چہ میچ کنتیں، تئی فیشل ایکسپریشن بہ بنتیں، تئی گپ بہ بی، کمیونیکیشن بی، آ درستیں چیز ہمودا بنتیں۔ میٹاورس ءِ دگہ یک مستریں مثال ایش انت کہ ما انو دیستگا کہ کرونا پینڈیمک بوتگا، اسکول، بزنس، وانگ زانگ درست ہمیدا بوتاں۔ نو ادا چہ چون بوتگا کہ درائیں مردم ہمیدا کار کنگا اتاں، صبح سرا پاد اتکاں، لیپ ٹاپ دیما ہمیدا کاری کتے۔ نو بلے کہ میٹاورس کہ وھدے کیت، میٹاورس توکا ای وڑ بیتیں کہ تو صبح سرا پاد کائے روے ڈیسک سرا وتگا نندے، تو اوکیولس ءَ چما کنے یا کہ چشمہ ءَ چما کنے، تو درائیں مردماں گندے، تئی آفس ءِ درائیں کار ہمیدا ای بنتے۔ تئی مردم، تئی باس، مردم درست ہمیدا بنتے۔ ایون تو ترا ٹرینرے لوٹی، تئی ٹرینر تئی دیما کیتیں، ورچوئل ٹرینرے بیتیں۔ تو آئی ءَ گندگا ئے تئی ہیالا مردمے، بلے آ اصلیا نئیں۔ چیزانی زورگ، بہا زورگ، اے درست ہمودا بنتیں۔ تو یک انچیں دنیایے توکا روئے کہ آ دنیا ایگزسٹ نہ کن، بلے آ ہمینچو ریئل بنائینگ بیتیں کہ آ دگہ یونیورسے بیتیں۔ اگاں ما انوں ما بچاریں کہ میٹاورس درستاں چہ گیشتر یوز بوگا ایں، آ گیمنگ انڈسٹری توکا بوگا ایں۔ پرچہ کہ اوکیولساں چو ما بچاریں، یکے کرکٹ لیب کنگا ایں، یکے جمپنگ کنگا ایں، سوئمنگ کنگا ایں، ہما چیزا فیل کنگا ایں۔ تو تئی حالت تو گیم توکا گون ئے گوں۔ دیریں ایگزامپل ءَ نہ رویں، شما پب جی ءِ مثال ءَ بزیرے۔ پب جی وا میٹاورس ءِ توکا نیتیں، بلے یک کسانوکیں دنیا ترا آڈیو ویڈیو انچو مان کنگ بیتگاں کہ تو آئی ءَ فیل کنے، تئی حالت تو گون ئے گوں۔ لاسٹ ءَ کہ زون وھدے کسان بی، تئی حالت تو آ چیز ءَ فیل کنگا ئے۔ بلے آ دنیگا انچو ورچوئل ریالٹی نہ ایں، بلے دیمے کہ گیم کاینت، انچو کہ اوکیولسیں آئی ءِ توکا تو چیزاں فیل کنے، مھلوک ءَ ترس ہم آدمی گیمانی شما ریویو ءُ چیزاں بچارے کہ آ ہمے چیزاں فیل کنن۔ گیمنگ انڈسٹری ہمینچو مزنیں، تقریباً 2021 ءَ 400 بلین ڈالر ءَ شتگ۔ نوں پمیشکا مردم چی کنگا انت، آ گوشن کہ ما اے چیزاں ایڈوانس بکنیں، گیمنگ ءِ توکا بیاریں۔ ادا چہ ہمے کہ شروعات ءَ ما شمارا عکس پیش داشتگا، اے عکس چونا ایشن کہ ایشاں NFT، naan fungible token. NFT چونا یک انچیں طریقہ ای کہ تو آن لائن عکس، ویڈیو، میوزک بہا زرتو کنے، آیاں دیما بہا کت کو کنے، مردم بنائینگا ایں، بہا کنگا انت۔ NFT ایشیں کہ تو بچے یک باز مردم اے آرگیو کنن کہ NFT فائدہ چی؟ تو آئی ڈائریکٹ فوٹو یکیا زرتا 19 کروڑا، 20 کروڑا، تو ایک کلک کی جنے سیو کنے، تئی فائدہ چی؟ اب چہ مستریں فائدہ ایش بوت کو کنت کہ مردلوک ڈیسائیڈ کتا کہ کجام چیزا ویلیو دیگی۔ NFT اگاں مثال بزوریں، پیسرا چون بوتا، زر اشکیں کاغذی بوتا، لہتیں مردماں اے ڈیسائیڈ کتا کہ ما زرا ویلیو دیں و زر لمیٹڈ کوانٹٹی ءَ پیداک بی، مھلوکات ایشا امپورٹنس بھی دیں۔ پمیشکا زر ءِ سرا تو اپسے باز زرتا یا کہ قیمتی چیزے باز زرتا۔ و مروچی ہمے ویلیو چینج کتا داتا، NFT ءِ توکا اوں داتگی۔ نوں NFT چونیں کہ آ فوٹوے عکسے بیتیں تو آئی ءِ کرا بہائی کنے۔ درائیں کہ کریڈٹ چیز استاں، ہما مردمے کرا استاں۔ میٹاورس ءِ توکا دگہ یک مستریں چیزے کرپٹو کرنسی اگیں۔ ما مروچی چاریں کہ دنیا یک ورچوئل دنیائے کہ جوڑ بی، اودا گڑا اے زر کلدار اوں کار نہ داں۔ اودا ہم یک ورچوئل زرے کہ آ زر ایگزسٹ نہ کنگا ایں بلے ہست ایں۔ گڑا آ virtual currency crypto currency, crypto currency but coin be, Dodge بی یا کہ دگہ بازیں، BNB be, سک باز ایں۔ انچو کہ فیس بک ءَ ہم وتی یک کرنسی کشتہ لبرا ءِ نام ءَ۔ نوں پمیشکا اے چیز کہ زورگ باں، بہا کنگ بنت ایں، اے ہمے کرپٹو کرنسیانی سرا بنت ایں۔ اگاں ما بچاریں، میٹاورس ءِ سک باز فائدہ استاں۔ فائدہ ایشاں کہ تو بگندے یک آئی وڑیں یونیورس ءَ تو ڈریم کتہ، تو آئی ءَ اے دنیا ءَ دیست نہ کنے، زرت نہ کنے، بلے میٹاورس ءِ تو کہ توکا روئے، تو بگندے آ چیز ءِ توکا ہما چیز تو ڈریم کتہ تو آئی ءَ دیست بکنے۔ چونکہ نالج ایں، آ پیسر تو لائبریری ءِ توکا شتگے، کتاب پٹتا یک یکا، بلے تو میٹاورس ءِ ہمے چشمہ چما کنے تو روئے ہما لائبریری ءِ توکا کہ آ ایکسیسیبل نہ بوتا، ہما فیل ءِ گوما، ہما ماحول ءِ گوما تو ہمائی ءَ ہم ونت کنے۔ او ایشی توکا دگہ سک باز اپرچونیٹیز بیتیں، ہما کہ مردماں چونکہ گرافکس ڈیزائنر بہ بنتیں یا کہ کمپیوٹر سائنٹسٹ بہ بنتیں، آ چون کننت، اے چیزاں ایکسپیرینس کت کو کناں، اے چیزاں بہا کت کو کناں، اے چیزاں زرت کننت، یک پوریں دنیائے جوڑ بی کہ اودا مردم انویسٹ کننت۔ او ایشی ءِ فائدہ ءَ چہ گیش ہم نقصان سک باز انت۔ نقصان اے بیتیں کہ مھلوکات ہمے کہ ریئل ورلڈ ءِ دنیا چہ در کاینت۔ بگندے یک انچیں دورے کیت، مروچی و درستیں یک لوگے ءَ نشتگاں، درستاں یک موبائل، موبائلے گونی درو دستاں و کس کسی نیاں۔ بلے کہ وہدے میٹاورس بیتیں، درست وتی ہمے چشمہ پٹ کناں یا کہ لینزے چما کناں، آ وتی دنیا ءِ توکا رواں۔ آ ہما دنیا ءِ توکا کار کنگا ایں۔ ہر کساں بچار ہما دنیا ءِ توکا وتی ولا اڈ کنگا ایں۔ چونکہ کلیش آف کلین ءِ گیم ءِ تو ہمے گیم ءِ واسطہ انچو کنگا ئے۔ وہدے میٹاورس ءِ توکا ترا لوگے بی، ترا اودا زمینے بی، تو چون کنے ہمائیں سرا چیزاں ہمودا وتی انویسٹمنٹ ءَ کنے، ہمودا بہا زورے، بلائیں بلائیں کمپنی کایاں ہما میٹاورس ءِ توکا انویسٹ کناں۔ اگاں ما بچاریں انو پب جی ءِ توکا تو یک اسکنے زیرے، صحیح؟ آ اسکن اصلی ءَ ایگزسٹ نہ کن، تو بلے آئی ءَ وتی تپنگ ءِ اسکنے زیرے یا کہ انچیں چیز زورے کہ ایگزسٹ نہ کنگا ایں، تو آئی سرا خرچہ کنگا ئے۔ میٹاورس ہمے حساب ءَ ایں۔ ہرچ وڑا بہ بیتیں میٹاورس پیداکیں او اتکا بازیں جاگہیں ایکسپیرینس کنگ بوتا۔ او یکیں دمانا نیتیں، آستہ آستہ درائیں چیز، گیمنگ انڈسٹری، بزنس انڈسٹری، درو آستہ آستہ اور بوان بنتیں او میٹاورس کہتیں۔ نوں پمیشکا مئے واسطہ ضروری ایں کہ ما بزانیں کہ میٹاورس چی، چون کار کنگا ایں، ایشی فائدہ چی ایں، ایشی نقصان چی ایں، ما چی کنٹریبیوٹ کت کو کنیں میٹاورس توکا، پرچا کہ فیوچر میٹاورس ایں۔